السلام عليڪم ورحمة الله وبرڪاته دوستو منهنجو نالو عطا محمد آهي توهان ڏسي رهيا آهيو يوٽيوب چينل اميد ڪيان ٿو ته توهان سڀ دوست احباب خيريت سان هوندا وي دوستو مان بيٺو آهيان اڄ پنهنجي زمين تي مون سان گڏ آهن هڪ ڀئي ننڍڙا ٻار بيٺا ني اچو ته هنن سان هنن جي گفتگو ٻڌون ڏسو هي ڇا ٿا چون السلام عليڪم وعليڪم السلام ادا تون هتي ڇا پيو ڪرين؟ ڪيمرو بند ڪر تون ڳالهه ڪر. ڇا ڪيان مان؟ ڪيمرو بند ڪر. ڇا جي لاء؟ مان بند نه ڪندم. ڪيمرو بند ڪر. دوستو هي چوي ٿو ته ڪيمرو بند ڪر. ادا مان ڇو ڪيمرو بند ڪيان؟ مان بند نه ڪندم. ڪيمرو بند ڪر. ها؟ ڪيمرو بند ڪر. ڪيمرو بند ڪيان ڪيمرو مان بند نه ڪندم هي ويڊيو مان رڪارڊ ڪندم ۽ مٿي چاڙهيندم تون هتي ڇو بيٺو آن. تون اڙي ڇو بيٺو آن ڇو بيٺو آن. ڪيمرو بند ڪر پوء ڳالهه ڪر. ڇو ڪيمرو بند ڪيان توهان ائين نٿا ڳالهائي سگهو. توهان ائين نٿا ڳالهائي سگهو مان ڪيمرو بند ڪيان. ڪيمرو ڇو بند ڪيان تون وڏو ڌاڙيل آن ته پوء مان معنيٰ ائين چوين ٿو نه ڪيمرو بند ڪر نه ته صاف ماڻهو ته ائين نه چوندو آ ته تون ڪيمرو بند ڪر مان ڪيمرو ڇو بند ڪيان. ڪيمرو بند ڪر. ڇو ڪيمرو مان بند ڪيان. ڪيمرو بند ڪر. تون معتبر آن. ڪيمرو بند ڪر پوء ڳالهه. ڪيمرو مان بند نه ڪندم تون ڳالهه ڪر جيڪا ڪرڻي ٿي هتي ڪيمري جي سامهون ڳالهه ڪر. ڪيمرو مان چيو مان ڪيمرو بند نه ڪندم پوء معنيٰ تون ڌاڙيل آهين نه مان پوليس کي ٻڌايان ٿو. ڀلي ٻڌاء ادا هي قانون کان به ڇوڪرو نٿو ڊڄي چئي ٿو ته تون ڀلي پوليس کي به ٻڌاء. هي ڏسو ٿا حال، هي قانون کان به نٿو ڊڄي ۽ وري کلي ٿو. ادا مان ڪيمرو بند نه ڪندم مان پوليس کي اطلاع ڪيان ٿو ٺيڪ آ مان توکي گرفتار ڪرائيندم. ادا ٻڌو ٿا هي ڇوڪرو جيل وڃڻ کان به نٿو ڊڄي ۽ چوي ٿو ته ڪيمرو بند ڪر منهنجي ويڊيو رڪارڊ نه ڪر مان جيڪو آهيان نه ته پوليس کي به ڀلي ٻڌاء مون کي به ڀلي گرفتار ڪر. ڏسو ته توهان هي ڇوڪري جا ادا داٻا ڏي ٿو. ادا مان ڪيمرو بند ڇو ڪيان ان جو مقصد ته ٻڌاء نه مان تنهنجي ويڊيو ڇو نه ڀران. بند ڪر ڪيمرو. ڪيمرو مان بند ڪيان ڪيمرو مان بند نه ڪندم توکي ڀلي جيڪو ڪرڻو آ ڪر مان ڪيمرو بند نه ڪندم. وڙدي وڙدي. ادا هي ڇوڪرو چوي ٿو مان وڙهندم به سهي جيڪڏهن ڪيمرو بند نه ڪندين. ادا اسان به يار غريب ماڻهو آهيون ۽ متان نه هڻي ڀينڊ ان جي ڪري. ان جي ڪري ادا مان ڪيمرو بند ڪيان ٿو اميد ڪيان ٿو ته هي ويڊيو توهان سڀني دوستن کي پسند آئي هوندي جيڪڏهن توهان کي پسند آئي آهي ته پوء لائڪ ڪيو ڪمينٽ ڪيو ۽ شيئر ڪيو ۽ منهنجي چينل کي سبسڪرائب ڪيو وڏي مهرباني دوستو.